السلام عليڪم ناظرين، اوهان ڏسي رهيا آهيو سجاڳ نيوز ون ۽ آئون آهيان وزير انڙ. اڄ S W O P chairman Irfan Ali Solangi Bilal house نئون ديرو لاڙڪاڻي ۾ محترمه فريال ٽالپر صاحبه وٽ پاڪستان پيپلز پارٽي ضلع دادو جي صدر ۽ M N A Muhammad Rafiq Ahmed Jamali صاحب، پيپلز پارٽي ضلعو دادو جي جنرل سيڪريٽري محترم دستگير ڳورڙ صاحب، پيپلز پارٽي ضلعو دادو اڳواڻ شهيد دودو سومرو ويلفيئر آرگنائيزيشن پاڪستان جو چيئرمين علي محمد سومرو، پيپلز پارٽي تعلقه دادو صدر رئيس بابن پنور صاحب، دادو پيپلز پارٽي جي ورڪرن، ويجهن عزيزن ۽ ساٿين سان گڏ پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪيو. ان تقريب ۾ مرڪزي عهديدارن ۾ S W O P vice chairman Imdad Hussain Solangi, مرڪزي سينيئر نائب صدر انجنيئر علي احمد سولنگي، مرڪزي سينيئر نائب صدر ڊاڪٽر الهه ڏنو سولنگي، مرڪزي نائب صدر منظور علي سولنگي، مرڪزي نائب صدر جان محمد سولنگي، مرڪزي نائب صدر ڊاڪٽر علي گل سولنگي، مرڪزي general secretary Fida Hussain Solangi, member C E C engineer Zafar Ali Solangi, Zulfiqar Ali Solangi, member C E C doctor Rahmat Ullah Solangi ۽ Sindh جي مختلف ضلعن تعلقن جي عهديدارن جنهن ۾ ڪراچي ايسٽ ضلعي جو صدر امتياز علي سولنگي، ضلع حيدرآباد جنرل سيڪريٽري آصف علي سولنگي، شاهد جان سولنگي، ضلع سانگهڙ کان علي حيدر سولنگي، نامور صحافي علي جعفري سولنگي، ضلع نوابشاهه جنرل سيڪريٽري آصف علي سولنگي، سينيئر نائب صدر صابر فراز سولنگي، ضلع نوشهروفيروز جنرل سيڪريٽري عبدالرؤف سولنگي، صدر تعلقه ڀريا غلام مرتضيٰ سولنگي، ضلع خيرپور ميرس صدر Khan Muhammad Solangi, general secretary Muhammad Azam Solangi, Sukkur division organiser Murid Abbas Solangi, ضلع شڪارپور صدر ڪفايت حسين سولنگي، جي ايس حبيب الله سولنگي، ضلع جيڪب آباد صدر مير عبدالمالڪ سولنگي ۽ ضلعي دادو صدر حاجي رمضان سولنگي، شاهنواز سولنگي، منور علي سولنگي، محمد ايوب سولنگي، علي اڪبر سولنگي، مظهر حسين سولنگي، محمد اشرف سولنگي، سائين اڪبر سولنگي، شاهد حسين سولنگي، احمد نواز سولنگي، شاهه زمان سولنگي، منظور علي سولنگي، رحماني ننگر سيتا، علي سولنگي ساڻس پڻ گڏ هيا. سجاڳ نيوز ون ۾ في الحال ايترو ئي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو سجاڳ نيوز ون.